بودم باش بینرینشا شای تیوی از زهرا احسان خلک کدیج برنامه سازان جواکات مت خدمت هوادا بابت می جاره لسر رول خزانه دا آواک نظروکه که سرکفتی دا خزان بچکترین یکه و جواکیه و جواکش خزانه پیکتتن خزانه دبیتا قبیله و قبیله دبیتا عشیره و عشیره دبیتا گنده دبیتا باشر اجبر هندجی اگر خزانه که سرکفتی بیتن ده جواکه که سرکفتی درست بیتن بینن هجا خوشتوی ما افرو فردید انوی بابتی گنگ شب کین بمینت گل مدا دا بیرو بچون خلک ما درباره وی بابتی بزانین بینن هجا خوشتوی بری دست به برنامه بکین مدوید سپاسین تایبت بشکشی مدامول بکین بو وی ستایل بو من درست کنین بینن هجا خوشتوی نوکجی امیل دف نوجداره تایبتمند درونی عدنان اسعدی کدیوی بابت خو ادگلوی ده گنگ شکین ابدا متا باش دکتور دم هواجی باشتر و خوشتر هنگلی بخیر هاتن ابرو بنام میوانت من به کلینیک گلکس باز بوده دکتور بابت می افرو لسر رول خزانه دا آواک نظروکه که سرکفتی دا بریم بچینه بسیار خواست سرکی مدویتن بسیار که دیش دبکین آیا سرکفتن چیه؟ دید نامن سرکفتن اوه هر روزه که هم دو تشتات دبکین یا ایکی هم برهمه کبیل بوی روزه یا دوی هم خوشیه که بوی برهمی بین نه همی جیاناما و بدسینانا برهمی بید بی خوشی و هر واساجی نواکی ام گل گنجانو کرد بینن بس هرهاش خوشی خویه چه برهم گلنه دکتور برای سنوکجی مدویتن بسیار سرکیش دبکین رول خزانه دا آواک نظروکه که سرکفتی دا چیه؟ اما هستا رول خزان الویره ام همی هگر نچینه بحث نظریات آنه که اینو فلان کسود بشید و هستا شروعات کتو ما چه دوید زارو که می چا بید امی گنجی نو کد بینین چکی ماسی توی گنجی دانه دید نامن او تشتی من نوید الدف و گنجه هبید دوی هم دست ببکین دف زارو که خو وی نهیلی بو نمونه گله گنجیت منو کردو بینی هاش شولینینه هاش خاندنا خونینه هاش مالا خونینه دف زفرینه زاروکاتی آوا وکی زاروکش خوی هشیار بید اگر خو نبینید یه مسئول برس شنوین که خود جه خود ترتیب کد وکی افرو که مازم بید هنهاش شول خونا بید هنهاش مالا خونا بید هنهاش خاندنا خونا بید اوه یا ایکی از بینم انوی زاروکی فیلی بربس چیاتیب که یه بربس بید جل که خوش لعبا خوش خاندنا خو او هیدی گلوی مازم بید هگر اوه چی بو دید نامن امی تشتک باشد که یا دویه یا اسنوکت بینم اسواک دکتوره که درونی مشاکل تینه دفمه اوه گنجی ما وکی تیت هن باوری بخونینه باوری بخونینه آخف نکل مقابلی چند کساب بیجید باوری بخونینه دست شولکی بکد دید نامن اوه جی هندکی شوید زوریته زاروکیتیا وی گنجی چه هاتی آبا کرن برای بترش ما هکرت برخ بده دی بابا حتی جاره که تشجیع آن دعمه که آن ساپورته که بود بچی کید کن برای بتره ده ها وجنه ما همی حضرت خوب کن چند جاره ما هایجه بویا دست خوشیل متی تکرن برای بتره تابو چی اوانت کرد تابو چی یادینت کرد تابو چی یادینت کرد تو بو وکی فلان کسی نبوی جیرانی کرخالی انکشمت آنیادی اوه همیش دواشترن آوا کرنا باوریه کل دف زاروکاتیاوی دولکت وکی بیت گنجی ده باری بخواه بید دشید گلک تشتید باشد کرد اوه من دو گودن یا اولی هست مسئولیتی بکرد یا دوی باوری دفچه بید یا سی دا بین علاقاتا پیوندیا بگو بی بارا بتره گنجیت من چار بینین تنه دف من دکتور بارا بتره یا بتنه اد غرفه و آنی بتنه اد غرفه و نهایت دف من بوچی حتی نو که زاروکی او باوری بدای بابا نینا که اکید بیت گنجی او باوری بیت جه هنده بیت مشکل خوب بدای بابا بجید چند گنجیت ما ویگاوه مشکل حتی مازن نبن دای بابت و بینزانن افرو که توی الدف من به کلینیکه حتی افرو که من ایک پترش گنجا دیتی مادت هجبر بکارتینای آن ام بین مدمن مخدراته تو بسیار هم که دکتر دادی چند دیت من دی بشمه دا چار اما بو چی زیده دبن چونکه زاروکی نیه اف باوریه اوا نبویه دای بابا هم کسیت نزیک کو بو بیجن مشکلت خو حتی وکی بنا گنجو چند واما داب کارتینن بارا بتر اوید واما داب کارتینن اون اوید هم بینش واقع خود روون اون اوید شروع خو مسئولیت خود روون نقطه سه من اف نمونه اینا داوی بیجم هبونا باوریم دای بابا گلکا فره
هەگەر هەبوون بدای بابا ئەم خیشک و بران ئەف کەسێت گەلجیت هەبیت دێوەلێ هێت وەکی مەزنجی بیت مەشاکلت بێ ناچەبن ئەم چاوێ هەبوونە وێ باوەریل دەف زارۆکی چێکەین وەکی زارۆک تێتە دەف من ئەز باوم وەکیت گەلمت ئاخەویت ئەس بێژمی ڕاوستە ئەزێ مژیلم من شۆلە هەی وەکی بوو دایکت ئاخەویت دایک چاوێ وێ بەسیال مسەلسەلەکی حەلقەکی کادێکی هیتە کیرێ وەکی لەعبێ باوەری بدایکە خو نەبیت بێشتێ ئەز ئەف لەعبە هاریمە بکە ئەس نەشێم چێکەم سوبای وەکیت کەویتەت مشکلەکی دەژی باوەری پێ نابن جارێکاتی چەند زارۆکێتمە vingavê ew barî bi dayî baba heye an wî wextî li dev dayî baba dibînin belkî pêk vetrîniştîne bes em bêjîn wext nê giring e qualitiya wextiya giring e ew wextê gel dayî baba bile ew barî bihevin bû dayî baba baxivin heger bawerî jî bi dayî baba hebîtin li vêrê ew noxta ku em beyînê علاقاتت اجتماعی آن اف پیوندی جواکی درز بید و گیر گل دای بابا اف پیوندی جواکی درز بون شویره و دیواری بخواهم بیت پیوندی درز جیب گریتن هنگر خلطی یک جیه بود پیوندی دا جارکا دیدی هیتا دف دای بابا ویره دی اف هیتا جارا سر کرن اف مشکله درش نابید من بحثی باوریه کر یال دیف دا هندک تشت از بیجمل دفمه هندک کلمت عربی بلکی بکار بینی قیامن آن تشتید گرنگن دو زاروکی بو بینن گوتن نکه کی زاروکیت ما تینا آوا کرن کشول الدفوا گرنگه نشمه بگلکیم کشتید آوا کرن دو زاروکی که خاندنا گرنگه اصلا ویگو به هچه گنجه ما تو بحثی چه تشتی نخوش چه تشتی شمیا نخوشتر نوشته تا دوامه خاندن ویگو به گلکا نخوش بوی بو چونکه دو زاروکی نهاتی آوا کرن اوه قیمت خاندنه قیمت هندی نهاتی آوا کرن که تو شوله بکید و شولی دا یه سرکفتی بید و خاندنی دا یه سرکفتی بید اصلا اگر دایما بحث خاندنی بکم گرانی بحثت کن و اگه دویجن دام دست بکر افرو که بس دست بکر خاندن هاتا و گوگل آن هر جهه که لیده چند تشتید نه درست دی بیده سر خاندنی بس وره هر قیمت حلقه دفزارو کیا گرنگه قیمت ام بجنی هوات دیوه که وگاول فتره که پوبجی و وگاول بلکه بشه که امتر بید هر بحث طبعانه بکن بر خفته چند دامشه و چند گرنگی بدنه بس وره تشتی که ام بجنی بچیک زاروک وگاول محتاج قیمت بدته دوا که مازم بیتن اول دف بینید نبیتا مشکله از بینم الویره احی او جی ام بینه ترتیبات تشتی گرنگیه خواندن بدد گرنگی بشولی بدد اما بید آوا کرن از بینم یا گرنگو هر هشت آنها تی آوا کرن گرنگی بصحت خوب دد صحت جی امنا بینی باز جسد ما صحت جسد و درون یکیش مشکل دوگاوه گل گنجه های وره خوب دی بشه قلق گلک آمشاوی درست گلک آمشاوی خموکی گلک آمشاوی قلوی گلک آمشاوی ورینا پرچه گلک آمشاوی چون مشکلات وگاوه صحی تو بچیه ده همی بیده ده آزیده بوی بو چی؟ چونکه گرنگی لدوه بچه که نهاتی آنوا کرن که پیتا بوی صحتی بدد وی مرو وی بدد اوه وگاوه لدفته ده عمره که درشتر و بخوشیه که بد ده بسیار شمکر بیده ده سرکفتن چیه؟ اگر ده جسدک نبید ده پارزید وگاوه چشم سیاره گب کرید دی چیت مدلاش همیان ایتر نه چو بید نه دعم بید و چی داد گلوی وقتی که درشتر مینیت مانا بس وکی امتین دف زاروکی و نا آوا کن و گرنگی نا آوا کن او پیتب وی لشی بدد وی جسدی بدد وشنی که پیتب درون خوب دد از بینم امی تشتی گرنگ نشاوی نادین لیاش وی ودر هشتم اگر ام چون مبحث پیوندیا کر مبحث شولی کر مبحث خاندنه کر مبحث آرامیه کر من تشتکی دی هی سر و همیا در واسط بید و یاش مبج و همیا جی پتر ام محتاج بین او ام چا تعاملت گل مشکلا بکن چا تعاملت گل نخوشیا بکن یان ام پیتب زاروکی نادین یان هگه زاروک کفتت نخوشیه که ده ام کامل دیو چاره سر که دف زاروکی از دوینم تشتگلک فر کتب شی نشاوی زاروکی بدهی دی چا مشکله چاره سر کد حل مشکله عربی هم بین مهارت حل المشاکل ام کردی هم بین شارزایا چاره سریا هر ام بین نخوشیه که تیده مقابلی تانی بگه بارا بتره دای بابا بشه فلان تشتک گیمه دف زاروکی جلکی او ده چید بوینید تشتک بو چه بو او ده بو کد فیل ناکد وی تشتی بکد مشکله ماستر لحات هر اوی بیود درست کد از بیشم ایکش
ایکی سبب دوگا به بارا بتری خلق من کفدت مشاکلت اندرونی دا اگجار زاروک اون اوید وگا به نظانم چاره سری مشکلت خوب کنه. هگر ما اوجی نشادا دیت نامن بارا بتری تشت افرو که گنجت کویده تیدا و بویا مشکلال دف او اوی زاروکی نهاتی فیل کرد. هگر خواندنت ما آن منهجت ما او نبن اوید واتش دانش زاروکی بدن یش مو دی باب گرکت فرن بکن. دی باب دی چاج شین بکن. آخفناته یا افروکت یا شیای نامکی بگهینیه. ایکش و ازم بلکه گلک میوانه دیت هبند وی برنامه‌ای دا و دسته تاوت خوش بن. بس یاش تا بیچک فیل وی افروکه یوتیوب البر دسته مهمی آواگه. بلکه اصلا زانم انگلیسی بو من آواش نبیده چون عربی نبید چون کردی بس مهم لیب گرم. بیچکش وقت خو بدم هندی که از دیچا ویزاروکی آواگن. اگر افروکه نشین ویجیب که این دورو بر هنده که شارازای تی فایده ایجاب بینین. بس زاروک نبس پیدا بوناویه چند هیوت حمله نه و دانانه و خلاص. چونکه یا زاروکی هک افروکه ته هنده که وقت خونه دای بشتید بیده گنج از گلک الویرد بینم الدف خود بینم دکتوریا اوه بسر ما اینای بشتی بوی اوه مازم بویش نیگه از بیرد بم. سکر زاروکی نیمه او پیتا پیدا یاش مبا نخوشید و اوید مهر دوگا دکیم تر بر. خودی نوکه مشکل انترنت و هنی و در کفتی یعنی بیچی که چه مالا چیه حتی سحواری شیارن یه سر انترنت و پوبجی و یعنی اویدشتی بیچیک پیچ کردن تراستید وید اگر پیشبون زاروکا بس انترنته؟ خودی انترنت یا سرکی انترنت گلک جاران زاروکا که به کلت که سرکفتی بیتن بلد بیجیتن موقف من یه المال رک نادتن از سرکفتی بن. خودی اندکی تای نوکه اندکی تای جیانا سر مثلا بابیوان نشد شول کرد یهین او مجبوره بخواش شول کرد بس اگر نمحتاجی شولی بید مثلا بید بابیوی آن دیکاوی یعنی بس بخواندنی و میجیل کن یعنی وان تلفونا نیلن دستیت وانا دا سرکفتن د بابت خواندن دا د بابت کار کردن داشیه. ام گلک جارات بینین زاروک جواگه ما داد جین پشتی مازن بند گهنه جیه 2021 که پشتی خواندن خو خلاص کن. دبینین اف زاروک حسناکت شول کرد حسناکت بخینیدن. مشکل نوکه خواندن یعنی اول هواتی نوکه بیجا که مدرسه دی مروی کند یعنی چه تعیین و متعینات نینن نوکه حتی تندیمیجی به مدرسه خلاص کردی مثلا نوکه عامل بر مطعمه بر چه خانه یعنی بر وانتشتا دما ام سحت کنه زاروکه که ما بفی زاروکه که سرکفتی آواب کن. گلک جاران خزان به کلت که زاروکه که سرکفتی آواب کرد. بله اوی زاروکی دیگه لک نازینید. نازاندن زاروکی بیت اگر نه سرکفتنه. نازاندن خرابه. چه شواس؟ یک نازینید عیال خوا خرابه. بید علمینید. علمینید خواندن مثلا شولی هر نه نازین اگر هر بچیک نازاند اوه پیش بین. اگر هر گویی ما حتی درنگی شویل کلونی بی چنین الگل حوالانه آن اهتمام مال خواندن نکرد و عیال پیچ بی. برانبری نازاندن جی کریاره که دیش جی هایده هت انجام دن او جی بونمونه خزان اگ زاروکه که گلک ترسینید گلک تندو تیجی بکارتینید برانبریه. اف زاروکه خو مدرسه نشد دست خوشی بلنگتن بسیاره کی جواب. به جانه یک جارجی و سامان هر نو بین خزانه که فرقه. دو که ما از عیال خواه بشیم چیت مدرسه خواشی و نک جارا گلمتین شولی. اوه. تو زاروکه خود چه پروردت که تا زاروکه تا پاشاروج ده چه در که؟ بيجي مدرسة أخوان نيلن يعني دي هر أف حكومة محتاجي طلبة بيتن يعني راسا نانو كاد بيجن تعيينات نبازي هر محتاج بيده يعني دي أزماني وان نشكتم خواندن و نویسینی باشه. اگر ها تو حز زاروکه تا به خواندنش کست تو چه ده پال دیوانا برف خواندن و بیاون؟ نه لازم يعني بشرك وهابيت لازم خواندن أول ساكم كاتيكاليا كيت كت بلکه نگاه تکلیه وانات کتن اهتمام ندن مدرسه خلده آواسا خزان هیات یعنی دویتن زاروک نخینیتن یان شو لکی دیو مجیل بیدن هاین گلکت هاین نگاه گلکت هاین نبید عیالوان بخوینید چکوید بینید چاوید خواه مثلا چل وضعیتید نگاه ولی وضعیات یعنی لازم تو شول بکی نه مدرسه بیشتر لازم شول یعنی طلبه نیوک نگاه بخواه شولت کن بوار ناقتت بالعكس وجالك زاروك جيت هين يعني جاشينا جي 28 سال يجي هشتويت مال نارا بن كارك ناكن اب خودی و جوش
سرمالوانات مینید اینجا من دویتم بوده تو بوم دیار که بو چیه هندک خزان زارو که تا حوصا پروردد بم خود هندک به جهره کی طبیعت کی بیش شیناب شینک کلانا بلال مالی بید هندک پیچید بید بیش بلا شول جینا کن هندک آجینا بس خواست خرابت بینم واسایا والله اكيد دايبوبن هميتش دايبوبن ميدال ديف دايبوبا اگر دايبوب 5000 گونه خودی 4000 رابط شویگی باش هميتش دايبوبا بو چون تا اد سرکفتنا زارو که دا اگر زارو که گلک هاتا نازاندن ده زارو که سرکفتی بیت او ميدال ديف ظروف دايبوبا اگر ظروف تون خوش بنده طبعا ده باقي بنده نازدار کرد اگر ظروف نخوش بنده نه سالی فرق بیش هر شول کرد او همین ميدال ديف يعني باقي بين ظروف دايبوبا تيكو چه ظروف ده ظروف مادی طبعا بو چی گلک زارو که مت مال داتری نخوره نه برف شولی و چه نه برف خواندنه و یه دم خواندنه کو بوید بخینید ناچه بید نخینیدن یه کار بکت کار ناگدن اگر ظروف تخوش بن دايبوبا دي محتاج بينه بالنافره قد بس انا ظن يعني مستقبل بوي خرابه بوي زوري خرابه چون لازمش بچگاتی فیر فیر خواندن بکد فیر قرآن بکد فیر مدرسه بکد فیر کاری بکد هر کاری بکد که بابی چی کار کرد لازم یعنی مثلا بجن کاری نشو حیالش دیدی خوش داد بس عندك بشكل خمش عندنا خون يعني ما شلون بحال وانا خوش دي زوروجي حتى او زود مازن بدن سباي مثلا ظروف كات پاره نمیدن باش دي سقب نش شروع کردن يعني خلد لازم مش بيچگاتی فری خدش بدن يعني وقت استراحه مدرسه خلاص بود لازم اقل شي بشكل شوري نشاب دادن کو سباي مازن بن يعني کارك بزون بگد چی دم بحث خواندنت کن که آبا بو زاروکا چه بویا نوین برف خواندنه بچن والله انا زان عندك وصلنا بس نوكي اصلا بين بالعكس يعني من مثلا من خود مال وقتی هم بحث خواندنت کن راب ضوابط يعني كيف هذا بورا كده كان جينا مدرسه كان جدي راوزه وبدأ بشي يعني بالعكس بوندك كيف بس بوندك جنزه اش پرورده خزانات ابو زاروکا والله انه كمان كيشاغاي عمري 7 ساله که خودی حس کردی بین راوزه هر رو داد کرد کنگی دی بده ای که نه چما راوزه اش کیفو بو چونو تا بو چی ات جوا که ما دا زارو که سرکفتی کسا که سرکفتی گلک که ما خزان دوره دا اگر یا نه اكيد خزانه دايبا بهاجننا يعني نظانو که ولدي اما هر کی واش خوایا بحسب يا دايبا باش حيالينا ابخوا دايبا مسؤول بي حيالي سباي يعني هر خلدي قد هر مسؤوله چل نوكيا چل دنيا دي هر مسؤوله خلاتي قد هر مسؤوله دايباب مسئول وحید یه بچی که دايبابن اگر تو بحث خزانه که نمونه‌ای بکه روزانت خود چاوت گل زارو که خب برینید باشه اكيد تو وقت خوب ده زارو که بچه يعني ناف دابرني خاري که چه مشکلی انا بچه گل برني خاري برني خارنه و خارنه در کدنا و تو گل رای که نه دیجی که خرور بن راستی يعني گل رای که نه هارو در بخی هارو همیدش حدودت هن گلک جورانجی خزان بیشن ام گلک زارو که خوب حال دایم بو سرکفتنا ولی زارو که ما حش سرکفتن نکن حش خواندن نکن حش گلک تشتانا لا اوقات بیشن بس دلیوان وانا بیشتن دلیوان اوی دلیلان دی نازدار کردیم بتن اگه بیشن تو نه دیف دلی خونه چی دیف سری خوبش اگه دیف دلی آش خواه همیدش عقله دیف عقلی بچی چی مشکلی نه دید باقی خود اگه بچی یعنی اگر دو ماهی که اگر خود زارو که سر نکفتی بیشی بو خزان الزفرینی همی دی بابا همیدش دی بابا يعني اگر خودنا اگر بيشن كاسا سباي زوجي مازن بي خرابي رابطه و ديباب سببه مشگاریات بو خزان آن چیه خودي از حس كم بو همي خزانه ولا از نقل اجيب عمري معني از نصيحه الخلق اجيب كم يعني بس از بينم بلا بچگی نازدار نگن اوش خیلی مهم داره بلا دلوم پیلم بلا هر جور يعني داب شي سيطره سر حال خوب کردن تو تبحث نازاندن کر بس گلک خزان جیت هین تندو تجيب كارتينن ويزارو كي وسط تندو تجيب كارتينن يعني جهه كي نوريد باغ في تنجبر وترسي نا وصا يعني نا ترسي ندم قطه نا يعني هن مجال نا مثلا ما قلت دركتن مثلا اسبوع حافر در بخي دفع لدي زورقي خربن دركتن اسبوع ساعات قدر بخا يدي قبل زحمه قبل علمان تبدا علمان دركتنا دي عالم دي فيربن يعني ترسندنا ولا تبقطينا يعني نازدار نگه گلک نداره بلا من الجل عائله خو بچیت خو بس همیدش حدودت هن بو چه خزان ما بری زارو که بین نظر دنیاه
پرتو که ناخینم بابت خود دا شارازانا که نبیشن کسی که شارازا کام ویزارو کی چا پرورده که شنی بینه سر دنیا است که مسجدن دیو زیج دابونه او کسی زیگا جدا بده نختش خودی بچی که دای جدا بو او جنک او هر دوکشینی که مثلا جیانا هفجینیا بگینای يعني شرازانين بالعكس نجازل قال دي بوخو يعني ما دوب بچي كده بچي كده يجي مجاز قلت دافت كده جيري بوش برشة أفا مهمة وان بري ما سربورتين وانا مبخدان جينا من مازنجرين بت يعني ناتش بتو جنبي نسيج دابي مقصد تهوا لازم تطمين الجل دي بابا دا سربورا بيالجري هميش دي بابا عقله او هميش تدي بري ما گلک جوا کنده امد بینین خود جیرانت ما دولت جیران جی جدا بوینا وزارو که تو گلکس پرورده کرینه بس او چنا خطاب خانه او پرتوقات خینن ما يعني وضعنا ناجي ما فرقه او هيك چنا بدنا او اسبوع جاره كدو هر درد كيفن هر چنا جيت صو يعني نصيحه دولتيان هر سره دون طن بتنشد ما يتما بالعكس زيد ما جدا بدن تشربوا جاره كناش تمر داك اخو يعني بس بزيزي بالعكس همش ما بالعكس خالكيه جدار تجهاندنه بو پرورده و جدار فکرنه تنه خزانه و دایکو بابن يعني دایکو باب همیشته دایکو باب مدرسه عقل همیشته خودی راسی خزانه گلک دوره خوی هی با واکرنا زاروکی يعني خاصة في وقتي وفي مجالي دا في علماء وانترنتات دا يعني نكب زاروكي عمري 3 صار 4 سال تو ايباد بدا في ان موبايل بدا في دبر خدته يعني دبر خديه اف بتشيكا قالك متعلقه بتكنولوجيا فا بجوفي كوف كي يعني وقت ولي هات كو اف بتشيكا اف زاروكا فيري همي تشتابيتن يعني خلق طابخانه بيتن المول بيتن والتلفزيون بيتن واف قنوات التربويه در كفتينو ويعني ازبينم قلق باشه يعني اف زاروكا متعلق بيتن بتكنولوجيا فا یا سرد خیزان بوچی زاروک گلک جاران دبینی زاروک برف خواندن و ناچید برف کار کردن و ناچید برف سرکفتن و ناچیدن خودی اول سر خزانت مینیتن يعني عند خزانت هين مثلا شين جيانا خو ترتيب كان تنظيم كان يعني مثلا شد بيشتا زاروك خو تروجه ساعتك كان 2 ساعات بتني دو ايبوتيك هي اول سر ديكو بابات مینیتن وعندك خزان جيت هين اهمالت كان يعني هما بس مجرد بتشيكي وان البيدين بيتن وان نشتا جدرفة يعني احتمال روجي هاي الساعة نه ساعة بس دبوب بجيه كاتن كاف لعبة انه كيوم الشيء يعني بورو بتشيك بورو بتر زاروك مجيلن في لعبة با زیده نازاندن زاروک یان جی زیده بکارنان تندتیجیه بیده اگر نسر کفتن زاروکی دا فعلا وصل يعني نو بيت مروف زاروكي قالك نوزار كات دبيت يعني هندا جارا مروف هم تشتا بوجهنينيتن فيتن هيك قلتي سزادان جي هبيتن بزاروكي مثلا زاروكي هاي دي قالك طلبات توي مشابن نوتشي بدايكو باب هم تشتا بتوفير كان يعني مثلا نمركباشين القطاب خانه دبيتن اف قطابيه انا اف هويديه خلات كان مثلا هكر نتيجه تويت باش نبن ان انجام تويت خراب بن مثلا سزاب دنوي زاروكي دو جاره کدی مثلا او برف پیشتر بچیدن ممتنا بینی روشن بیلیا پرورده کرنه دو چه واقع مدا کیمه نقلك كما يباش انه كحاليا اس قوات بينما كاس ماموسا يعني اد بينم دايكو باب قالت متعاونن ديال قطاب خانات ديال اداره مدرسه تين مراجعات كان برا خدنا زورو كتخو يعني اد بينم قالك افتشتا هي حاليا عندك عواقبت هين مثلا اف نسخ يا كورونا يا 2 ساله يعني قالك تاثير القطابيات كرن بس الحمد لله هر باشه اف خواندنا اونلاین و اف هر باشه يعني چتر الچنه ام گلک جا ام باشتری تو کی ما مستاق دما طالبک به کولت کتن سرکفتی بیتن و دبینی گلک به کولت کت مالوی جهارید کت افزار که سرنا کوید بوچی نمرت باش ناینیدن خود اول سر قطابخانه مینیتن و سر زاروک يعني في گفت که يعني گلک قطابیتین خطواسینن بس احتمالها هي او كادر نبيتن ان او ماموسا نشتن وي بابتي درس بيان تقطابي يعني اف تشتي هي خواندن دا سر نکفتن زاروکی بو خزانه جیت زفرینی بو خزانه بابتن ظروفن يعني اف يعني خاصه اف دوان 2 ساله اف نساخي ادبينم گلك و گلك تاثير قطابيات اكرن تو نبینی گلک جاران دبینی زاروک کی سر نکفتی و یه دی سر کفتی بونمونه جیرانه وای گلک جاران فشار ده اخنا سروی زاروک سر نکفتی یا نمرت کمتینی
فلان کس تزیرک داره تو بچی فلان درجه ناینی ويا افتشتي هاي يعني ام خل درونوی تکنو داد بله دروني ويدي تيك داتن يعني از بينم قال جورا مثلا دي باب طلبات هندي بيجيتن سيدا مو بيلا يعني او ناجح نوبيتن بو يعني هكر افي زورو كي مو في بخوينيتن هكر دي باب هاريب كان ما مساهريب كاتن ما في قف كل قطابخانه ما مسايت هين افت باحث اجتماعي ما يتين يعني قال قطابيات هين مثلا مشكلات هين باحث اجتماعي انا افكولار جواكي دي هاري كاتن يعني دي مشكله في حل كاتن قال دي بابت هين مثلا مشكلات هين حالات الطلاق هين اتناف مجتمعي مدى يعني قال لك تاثير القطابيات كان بسیار کدیوم مدت آراسته تبکن بچی خزانه ما پیش زارو که بین سر دنیاه کتابه کی ناخینن بسیار هنده که شارزانه کن کافی زارو که چا پرورده بکن چا کسی که سرکفتی بین سر دنیاه خود في جاوت مينيتن سر مثلا هر خزانه کو پکتیتن یانی بیتن ویتن اوا بری جیوی جیان پیک ببینن ویتن دوره بو بین فکرن يعني اف جحيلت نوكا مثلا اف جينيتينن او كتشي شيت كان في بزوني تندشتات قناغه كونيدا اف قناغه مثلا مشاكل خويت هين معوقات هين اويديت هين فيتم بزوني يعني بو فيتشتاي گلک جواکو دا اف جوره دوره تاین دفمه کیمن خودي اعلامي قالك دوره خويا هاي فيت اعلام هبيتن يعني ويقف كي مثلا هر كتشكو كراكب مثلا عقد زواجي كان فيتن ايك شروطات وان او بيتن از خوب رايومن كو بشنا دورك يعني دورك بو بيتفكرن الصحيل مثلا نساخيت في مجتمعي بو بيجين نساخيت بتشيكو بو بيجين قالك جحيلتين كتشن كورن خوينتوانو كافنا ايه يعني افون تشتو فيتن بو بيون كان يعني جن اينون او مثلا شيكرن ناوتو هما فترة عمرية اون مثلا دو مرحلة كتو دي روبوري خلاص افجيانات دي تقورين خلاص تو دي تشي قناغه كودي دي صبيتا زوروك هبن افي زوروكي قالك متطلبات الجيانة يعني مثلا ابدي خوب بيجم احتمال اس بري 20 سال 30 سال مثلا ام 4 5 خوشكو برا ام غرفه كي بابوين بس في قف كنا هر زوروك اكيد في غرفه خو هبيتن رول خزان داوا که زاروکه که سرکفتی دا گلکه بله خزان بری پک خلب کتن زاروکه که سرکفتی درست بکد ودکاری لسر خوب بکتن و دست پک خوب پیش بخیتن چونکو جو سرکفتن دبن بینن هجا خوشتوی بری از برنامه بدمایک بینم مدویتن از سپاسین خوین تایبت پیشکشی مودا مول بکن بو وی ستایل بو من درست کری بینن هجا خوشتوی از حتما داوی برنامه تا خلک کدی بمینن شاد